جي دوستو السلام عليڪم سنڌ ڪائنات يوٽيوب چينل جي پليٽ فارم تان اوهان جو پنهنجو هوسٽ امير حسين کوسو جي دوستو اسان اسان گڏ آهي چاچو غلام حسين چانڊيو صاحب ۽ پاڻ مرحوم جلال چانڊيي جو سالو ۽ اسين هينئر موجود آهيون چاچي غلام حسين جي اوطاق تي اچو ته گڏجي ڪري چاچي غلام حسين کان مرحوم جلال چانڊيي جو هڪ ٻيو يادگار واقعو جيڪو آهي سو ٻڌون ٿا ۽ دوستن کي گذارش ته پليز سبسڪرائب ڪيو اسان جي يوٽيوب چينل سنڌ ڪائنات کي ۽ ڏسندا رهو اسان جو يوٽيوب چينل سنڌ ڪائنات جي چاچا السلام عليڪم. جي السلام عليڪم يا علي مدد دوستو عرض آ ته دوڙ جي ڀر ۾ گل گيلو خان کوسي جو ڳوٺ هو جي. اتي ڀائو هنن کان ڪنهن ڳالهه تان ناراض ٿي آيو جي. ناراض جو ٿي پهتو ڳوٺ ته هن ٻه ٽي چڪر پنڌ ڪيا پر هنن چيو بابا اسان مان توهان جي شادي گهوٽ اعتراض ڪيو ته جي جلال نٿو اچي ته مان به شادي ڪونه ڪندس. هائو. ڀلي توهان ڪهڙي مطلب ان کي پرچا وٺي اچو ميڙ وٺي وڃو پر جيسين جلال نٿو اچي ايسين مان شادي نه ڪندس. نه ڪندس. اعتراض ٿي ويو پوء هي ٻه ٽي چڪر آيا پر الله انهن کي بست نصيب ڪري ڀائو انهن کي موٽائي ڇڏيو. جي. پوء اسان جي پاڙي جا چڱا سٺا سٺا ماڻهو جيڪو ها امير خان جو هڪڙو پيء هو آچر خان جي جي. ٻيا به سٺا سٺا ماڻهو وٺي ۽ آچر خان سان ان جو واسطو هو. جي جي. پوء آچر خان اتي ڀائو وٽ پهتو ان کي ٻانهون ٻڌي چيائين چاچا تون ته پنڌ ڪري اسان ڏي نه اچين ها واه واه. ۽ تنهنجي لاء اسان کي عزت آ. جي جي. هي خسيس ڳالهه هئي تون تڪليف ڪري ويو آهين مون کي ڪو به اعتراض ڪونهي مان شادي ڳايان ٿو. جي. تنهنجي لاء مون کي عزت آ. جي جي. تون چڱو آهين اسان جو پاڙي جو ڀاء آهين جي جي بلڪل. ۽ هي چڱو به هو کوسن جو جي جي. هن جي الله عزت ڪئي هئي. هينئر به هن جي الا عزت ڪئي آ امير خان جي عزت آ پر سڀ ڪنهن جي پنهنجي پنهنجي حساب ڪتاب رکيل هوندو آ پوء هن سان واعدو ڪيائين ته مان شادي تي ايندس پوء اتي شادي تي پهتو سڄي رات ڳائين صبح تائين هو ڏاڍا راضي ٿيا پيسا ڏوڪڙ به ڏاڍا ڏنئون ۽ هن کي هار به وڌئون جلال خان کي چار پنج هن گهوٽن کي هار ڏنا وڌڪ لاء اتي جيڪي پيسا ڏوڪڙ انهن وڌا سڀني کي ٻانهون ٻڌي ٽوپي به هڪڙي جلال کي وٺي پيار پارايون ادا هي اسان جي طرفان اجرڪ ۽ ٽوپي هي توکي تحفو ٿا ڏيون. هن کي هار وڌئون، پڪوازي کي هار وڌئون، الله جوڙي کي، عبدالڪريم زرداري کي هار وڌئون، سڀني کي هار وڌئون. کوسن تمام عزت ڀائو جي وڏي ڪئي. پوء هنن ٻانهون ٻڌي چيس ته اسان جون غلطيون آهن، اسان جون ڪوتاهيون آهن. جلال هاڻي اسان جي ڪوتاهين ڏي تون نه ڏس، ڪجهه اسان جي محبت ياد ڪر. هن چيو ته محبت مون کي ياد آ پر توهان توهان به ٿورو سوچيو، اهڙي ڳالهه ڪانهي، پاڙي جا ڀائر آهيون، پر ٿورو ضرور ڪنهن ڳالهه جو خيال دل ۾ ڏک ٿيندو آ، پر اسان آچر خان جي ڪري سڀ ڏک ڇڏيا توهان جي ڪري، اسان آچر خان جي ڪري سڀ ڳالهيون توهان کي ڇڏيون، هاڻي جيڪو گذري ويو سو ڇٽو، هاڻي اسان توهان جا ڀائر آهيون، جيڏي مهل حڪم ڪندو مان توهان وٽ پيش ٿيندس. سائين هي جلال چانڊيي جو مشهور واقعو دوڙ ڀرسان ڳوٺ گيلي خان کوسي جو ۽ چاچي غلام حسين چانڊيي کان ٻڌوسين ۽ دوستن کي گذارش ته پليز سبسڪرائب ڪيو اسان جو يوٽيوب چينل سنڌ ڪائنات کي ۽ ڏسندا رهو اسان جون ويڊيوز ۽ بيل آئيڪن جي بٽن کي ضرور دٻائيندا جيئن ته اسان جي ايندڙ ويڊيوز جو جيڪو نوٽيفڪيشن آهي اهو اوهان تائين پهچي مهرباني دوستو.